على سلامتكم البنات، ان شاء الله تكونوا بخير وعافيه. اليوم رجعت لكم فيديو جديده باش نحكي لكم فيها على لي فيرني، واخترت باش نحكي لكم على لي فيرني ميتاليزي qui sont très tendance en ce moment ou que je porte assez souvent ces derniers temps. وديما يجوني des remarques et des questions يقولوا لي معناتها اللي يشوفوهم شنو هما les références اللي حطيتهم. donc je me suis dit pourquoi pas نعمل لكم une vidéo puisque j'ai un bon nombre, une douzaine pratiquement. نقول لكم على les références نتاعهم وبدات راكم تلوجوا فيهم ومش لاقينهم. donc je vous donne mon avis où j'ai sélectionné la douzaine la meilleure اللي عندي. donc sans plus tarder on commence la vidéo par la numéro 12 اللي هو يجي هكا من golden rose. يجي un doré qui n'est pas flashy, صابغ معناها تنجم تعملو في ظويفرك الكل، والا تعمل بيه الثور ولا اثنين، تعمل بيه ناي ارتس تزين بيها اللي تحب. لي بانسو نتاعهم ils sont larges donc facile d'application مزيان. هذايا يجي في لا ريفيرونس 61 ومزيان. لا توني elle est impeccable. les vernis golden rose عندي منهم برشا يشدوا. ils sont opaques معناها 2 couches c'est largement suffisant. والبري نتاعهم très abordable ما يديباس با لي 5 دينار. يظهرلي تلقاهم dans les maisons de coiffure و معناها un rapport qualité-prix qui est très bien. dans la deuxième position يجي هذا من Flormar de la gamme Magnetic Twist. voilà. c'est un gris plomb, un gris qui est foncé, qui est métallisé. le pinceau ennemi عجبنيش برشا خاطر le pinceau fin. je préfère de loin les pinceaux plats qui sont plus faciles في l'application نتاعهم, mais quand même la couleur elle est très belle. donc هذا يجي في référence MG01 و les produits Flormar تلقاوهم فما عندهم في منار سيتي عندهم حانوت وفما في البالماريوم وتلقاوهم زيدا حتى في لي غراند سيرفاس كيما في جيون. انا هذا خديته من جيون. باهي نجيو للديزيام بوزيسيون. هذايا يجي ريغاردي لا كولور محلاها اكل غري اكل ميتاليزي باغ اكسيلونس مزيان على الاخر. هذايا يجي من المارك لونيكا. انا كيف خديته هو واللي بعده من ميزون دو كوافور. ما في باليش اللي ماركه تونسيه يا اخي لقيته ميدن تونيزيا. لا توني الي اكسيلونت. لوباسيتي الي تري بيان. نجم حتى ان سول باساج وما عادش تعاود. لو بانسو الي بلا donc très simple d'application. il tient بالكدا. le flacon فيه attendez le flacon فيه 12 مليلتر donc يسيع بالباهي. وهذه الريفيرونس نتاعو 0611/025. تلقاهم في لي ميزون دو كوافور وين ديباس با لي 4 دينار. دونك حاجه مزيانه برشا. وانا كيما تعرفوني جونكوراج تو برودوي تونيزيان. وننصحكم بيان سور ننصحكم كي تبدا اون تري بون كاليتي معناها اون انكوراج لو تونيزيان دونك لو رابور كاليتي بري الي لا ولا كاليتي ديما البريم سور لو بري. معناها انا واحده من الناس جو بريفير جو باي ان بو بلو شير بور اون ميور كاليتي كو مثلا نلوجو رخيص ومن بعد كيما نقولوا الناس بكري عجبك رخص وطيش نص. باهي نجيو لل le 9e position كيف de la même gamme l'Unica. هذايا c'est un doré mais هذايا plus flashy que le golden rose. هذا regardez ماهمش كيف هذايا فيه دي بايت نكري هكا يظهر اكثر. هذايا اريض من هذايا مي كل واحد ولو دوغي نتاعو ne sont pas semblables. كيف العاده une contenance de 12 مليلتر. لوباسيتي لي لا ياسر مزيان. الي اوباك تنجم تعمل بيه صباع ولا اثنين ولا اللي تحب انتي ولا تعمل بيه الكل ياسر مزيان. هذايا الريفيرونس 011/026 الاخر 025 وهذا 026. فوالا نجيو لل 8e position. نلقاو لو فيرني للا هذايا regardez
من بعيد يظهر لكم ان غري ميتاليزي. سي با ان غري ميتاليزي، سي ان بيج نكري ياسر مزيان ملبوس. regardez le pinceau نتاعو il est assez large. زادا l'application elle est simple. هذايا في l'opacité اقل شويه، يستحق 3 couches هكا par exemple، mais il est très beau وشونجون ويتلبس على اي لبسه حاجتك بها. هذايا لا ريفيرونس نتاعو يجي في 96. لي برودوي اللي تعرفوهم تلقاهم في الميزون دو كوافور ولا في لي كرون سيرفاس. دوما ساعات ما نلقاوش لي ريفيرونس، او كانوا نوتي لي ريفيرونس وخذوهم. بيان سور لو بري تعرفوه، il est très abordable. لا كاليتي elle est là، il tient بالكدا. انت هكا ولا هكا مش تحط توب كوت ياسر مزيان، ما يتقشر لكش بورتون تقضي ولا حاجه، تعمل توب كوت نتاعك و il tient بالكدا. ولي برودوي لا سورتو لي فيرني انا جو نسي بلو كومبيان جون اي، ما نعرفش بلوس كون 50. لي كولور الكل مزيانين وديما نحط منهم ويعجبوني على الاخر. نجيو للسيتيام بوزيسيون، انكور ان فيرني لالا. regardez la couleur البنات ياسر مزيانه، ان كاميل ميتاليزي كيما اللي خا l'opacité elle est là. le pinceau il est facile d'application. les flacons نتاع لالا فيهم 12,5 millilitres. c'est une bonne contenance par rapport à d'autres marques. la couleur regardez elle est là، elle est très opaque ياسر مزيانه. la pigmentation elle est là، la tenue elle est là. هذايا يجي في la teinte 164. il est très beau. كي تلقاوه خذوه البنات، ياسر مزيان وياسر شباب. والكولور هذيا مش ديما تلقاها حتى في لي غراند مارك ني با تروفابل فاسيلمون، دونك كي لقيتوه اليزي فونسي. نجيو للسيزيام بوزيسيون. سي ان vernis gris métallisé de Sally Hansen, de la collection Complete Salon Manicure. Le flacon fait une contenance de 14,7 ml, donc presque 15 ml. le flacon كبير بالكدا. انا هذايا خديته من عند فتال وقت عملوا فيه في دي سولد، عملوا 50%. il était à 21 dinars donc ولا ب10,000 وشويه. La couleur elle est très belle, le pinceau il est assez large, l'application elle est facile. Ou la tenue bien sûr, c'est une marque professionnelle de manicure, donc la tenue ou la pigmentation ou le col ما نحكيوش عليهم. وحتى إذا لقيتوه sans promotion à 21 dinars، أنا j'en ai d'autres شريتهم ماهمش soldés، mais le flacon كيما تشوفوا يجي قد 2 flacons من les autres marques. ou la tenue elle est excellente، donc ساعات من un seul passage c'est largement suffisant. نجيو cinquième position. c'est un autre Sally Hansen. voilà, regardez-moi la beauté البنات نتاع الكولور. c'est un cuivré ياسر مزيان. regardez. باردون هذايا الغري ما عطيتكمش الريفيرونس. هذايا 330 pédale to the middle. regardez. voilà. donc on a de la même gamme. هذايا 320 raisons d'abord. un beau cuivré فيه des sous-tons هكا métallisés. regardez ياسر مزيان. la tenue est là, la pigmentation tout y est. donc il est je vous le recommande vivement. c'est un très beau vernis, très belle couleur. مش ديما تلقاه. قريب نوصلوا للبوديوم. les 3 premières places. donc heavy la 4e place, elle revient à ce beau vernis essence. يجي من الكوليكسيون Color and Go. regardez هذايا الريفيرونس نتاعو Cheek Reloaded 122. voilà. هذايا البنات c'est un vernis de couleur changeante. ما تفهموش شنو كي تشوفوا هكا من بعيد تقول c'est un gris، تقرب تقول c'est un mauve، c'est un prune، c'est un vert militaire. حاسيلو ça dépend من الضوء، ça dépend انت شلابسه. حاسيلو ياسر مزيان très changeant. انا هذايا ما يظهر لكمش مشطره البوتاي خاطر توا خضيتها يا اخي رجعت. حبيت قداش من مره باش نعاود نشري منه،
مي لو بروبليم في المارك اسانس مش ديما تلقى لي ريفيرونس والحاجات الحلوين يتهزوا فيسع فيسع. دونك سيغمون اذا نعاود نلقى منه ناخذو اي جو فو لو ريكوموند فيفمون. نجيو تو للتروازيام بوزيسيون قريب نوصلو للاخر. C'est un autre vernis essence. Regardez-moi la couleur, c'est un très beau cuivré, très classe, ياسر مزيان, de la collection Party On. هذايا مش من بكري شريته, عندي شهرين ولا حاجة, و je l'ai porté assez souvent. عملت منه قدش من مرة. هذايا يجي في la teinte 112 Flamin Gold. Voilà, un cuivré, voilà, un nude rosé, un nude qui tire vers le rose, haka, avec des micro-paillettes, haka, مش des paillettes, معناتها des nacres. ياسر مزيان, il tient بالكدا, وين ما نلبسو يسألوني عليه. كان لقيتوه خذوا منه. وديجا انا رجعت وقتها قضيت من يوزر سيف هنا في نابل, لقيت منه يخي. مشيت عاود خديت فلاكون اخر بور فو دير كومبيان إلي بو, قداش عجبني. وانا بيسكو ضوافري طويل معناها في ساعة يوفيولي لي فيرني. دونك خديت منه باش ما نطيح شامبان, و بوتيتر سي اون ايديسيون ليميتي, بوتيتر ما نعاودش نلقى منه. نجي تويكا لو دوزيام بوزيسيون البنات, et elle revient à ce très beau vernis de chez Lella. Regardez-moi la couleur. Un très beau turquoise qui vire vers le bleu. Il est changeant avec des sous-tons en doré. rythme تدور مع l'éclairage يتبدل اللون نتاعو ياسر مزيان. à chaque fois que je le porte يسألوني شنو الريفيرونس نتاعو. c'est celui que je porte aujourd'hui زادا. يجي في la teinte 209 ياسر مزيان. كان لقيتوه خذوه sans hésitation. il est très très beau, très classe. يتلبس شتا وصيف ويجيك مع برشا حاجات, معناها يتلبس مع لبستك الكل. يسوفي تلبسه هو يزين معناها. il fait le détail en plus في يديك. نجيو توا للنمبر 1 اللي هو ce très beau vert de chez Sally Hansen de la collection Lustre Shine. le flacon يجي فيه 10 ml. يظهر لكم هكا de loin يقرب لللا, mais non, للا يمشي, il tire vers le bleu, وهذا il tire avec le vert canard, avec le vert très classe. ياسر مزيان, يشد بالكدا. التوني نتاعو impeccable. le pinceau il est plus fin que l'autre, mais l'opacité elle est là. يشد بالكدا ياسر مزيان. هذا زاد à chaque fois que je le porte on me complimente, يقولوا لي شنو عامله في ظوافرك. ياسر مزيان, il est très beau. خديته زاد هذا من عند فتال. يجي في لاتان سكراب 007. اذا لقيتوه خذوا منه. دون السوم نتاعو دون لي فان كالك يظهر لي, اما لي تري بو. لا كونتونونس دو 10 ml. دونك لو فلاكون il est assez grand, مزيان. إذا لقيتوه خذوا منه sans hésitation. Bien sûr, pour celles qui osent porter le métallisé et les couleurs, et je trouve que les couleurs ne sont pas très flashy, même si vous n'osez pas porter معناها في ظوافرك الكل تنجم تزين تعمل نيلز ولا تزين زوز ظوافر ولا حاجة. ils sont très beaux quand même. واحد ماذا بيه ساعة يخرج من لا زون دو كونفور نتاعو ويلي ساي دوتر كولور, وهذوما ياسر مزيانين. يجيو شتوي ويجيو صيفي. دوري بالارجون والكل هذوك يعملوا بيان ميم في لي غران صالون دو كوافور, يعملوا في النايل ارتس والكل. دونك بوكوا با سو غاتي افيك دي برودوي هذوما الكل موجودين في تونس. لي بري سون ابوردابل. ميم اللي قلت لكم هذا فيغ لي 20 اي كالك, il est très beau, il tient. تنسى انت استعملته, il est très beau. فوالا البنات, جينا لاخر الفيديو. ان شاء الله تكون نفعتكم وعطاتكم دي زيدي. نتلاقاو في فيديو جديده ان شاء الله. نبقيكم على خير. et je vous embrasse. N'oubliez pas de liker la vidéo, de commenter, de me dire si vous voulez que je fasse un thème ou un autre في les vidéos جايين. et n'oubliez pas de vous abonner. نبقيكم على خير. بالسلامة.